توں اتھائیں ٻہہ ول۔ تل شل گݙے کھڑے نا۔ ہاں۔ اے میں ݙیکھ گھدے نا۔ ایہا تلی وی کاکا، جی ہاں۔ ایندی وی کر۔ اچھا، ٹھیک ہے۔ اے رقبہ وچ ہے؟ اے رقبہ ہی وچ ہے وی، تقریباً 11.5 کلے رقبہ ہی وی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ایندی توں کریسیں۔ ٹھیک ہے۔ اوں توں بعد ذرا نا جیڑھی کشا کاکا ہوسی، جی ہاں۔ آدھی آدھ کریسوں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، کیونکہ ایندے وچ جلے محنت کریسیں نا، جی، جی۔ انشاءاللہ محنت دا پھل تیکوں مل ویسی۔ جی، جی۔ ٹھیک ہے۔ اچھا، تے توں میکوں اے ݙس۔ ہاں۔ ایݙی یار آوازاں آندیاں پئین تیکوں؟ میکوں تاں کشا کائنی سݨیندی پئی۔ یار توں رقبہ ہے پراݨا ودا پیا۔ جی، جی۔ تیکوں پتہ ہوسی تیݙا رقبہ ہے۔ یار، اتھاں میکوں تاں آوازاں محسوس تھیندیاں پئین، تیکوں کݙاں تھئی ہن؟ میں تاں روزانہ ودا رہاں، ݙینہہ رات پاݨی لینا۔ ہوئے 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 ہوئے، اے میکوں لڳدے اڄ کم خراب کیتی وداں۔ جیڑھے بندے کوں میں رقبہ ݙیندا وداں ہم نا، اے اگر میݙے رقبے چ مر ڳیا تاں چٹی میکوں پئے ویسی، میں ڈھکیج ویساں۔ ہݨ ایویں کرے نا، ایں بندے کوں جیڑھا میں سٹ آیاں اتھاں، اوکوں وینا چاہے نا، اوکوں چا کے کہیں بندے کولوں پھوکا شوکا رکھا کے، اے والی کوں اے فٹ کرا کے اوکوں بھڄینا گھر، نہ تاں اے تاں میں ڈھکینا۔ چلو وینا اݙاہیں۔ اللہ سیاں، اے جیڑھا بندہ میݙے کول ایہو تھا ہے نا۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے۔ اوئے اوئے۔ اٹھیا، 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 تیکوں میں گھن ڄلداں۔ اے یار، توں آہدا وی تاں کشا ڳیا، یار، میکوں ڄاݨ کے مروائے۔ پیر کول تیکوں گھن ڄلداں۔ تے تیکوں سیٹ کرا ݙینا، توں ٹینشن نہ گھن۔ ڄل پیا پیر کول۔ بس، بس، توڑا پڑا ہے۔ اوئے یار، بس۔ پڑا ہے۔ خیر ہے، خیر ہے۔ میں نہ ٹپساں ایکوں۔ میں نہ ٹپساں۔ کیا ہے سائیں، کیا ہے، کیا ہے؟ رقبہ ہی کیا نہ گھنساں۔ اوئے۔ اے سب ڳالھ ہی نے۔ جی ہاں۔ اے میݙا مزیرا پیا بݨدا۔ ہاں، حوصلہ کر، حوصلہ کر۔ خیر ہے، خیر ہے، اچھا۔ ہݨ خیر ہے۔ ہاں۔ اچھا۔ اوں توں بعد اتھاں جلے میں کوں گھنا رقبہ پھرا کے۔ اچھا۔ اللہ ڄاݨے کہیں بلا۔ اچھا۔ نہیں پتہ۔ اچھا۔ اے ڈھہ ڳئے۔ اچھا۔ میکوں ایویں پتہ لڳے میکوں ایݙے کہیں چا کے سٹے۔ اچھا۔ میں گھنٹے بعد ساہ نکلے۔ اچھا۔ میں آیا ولا ایندا پتہ کیتا۔ اے تیرے سامݨے اے حال تھی ڳئے۔ اچھا۔ اے پتہ نہیں ہݨ ایندے اتے کیا وزن ہے، کیا نہیں۔ کوئی مسئلہ کائے نہیں، ایندی عمر کتنی ہے؟ 27، 28 سال عمر ہے۔ ہݨ اے وٹے 28 سال والا ایندے اتے پڑھنا پوسی۔ ٹھیک ہے۔ مسئلہ کوئی کائے نہیں۔ ہاں۔ اے ٹینشن نہ گھن۔ ہاں۔ میکوں آہدن پیر وٹے والی سرکار۔ اچھا۔ اے میں پڑھداں۔ اچھا۔ میکوں وٹے والی سرکار آہدن۔ ٹھیک ہے۔ 28 سال عمر ہے۔ 28 سال پکی عمر ہے۔ اچھا۔ جی ہاں۔ ان من کلہور نہ تھی مجبور، جیڑھی بلا ہے حاضر تھیسی ضرور۔ انشاءاللہ میݙے کولوں جیڑھا آسی، ایویں سمجھو فائدہ چیسی۔ ہݨ میݙی ڳالھ سݨ۔ 1.5 مݨ ڳوہے ڳول۔ 1.5 مݨ ڳوہے؟ جی ہاں، 1.5 مݨ۔ کتھوں لبھسن؟ اے ہݨ تیکوں پتہ۔ اے منجھ دے ہوون یا ڳاں دے ہوون؟ کجھ ڳاں دے ہوون۔ اچھا۔ کجھ ککڑی دے ہوون تے کجھ جناب والا کھوتی دے ہوون۔ ایندے اتے بھوت ٻاہندن۔ اچھا۔ اساں ایندے اتے صلوات رکھیسوں۔ دھواں ݙیسوں۔ دھواں ݙیساں۔ تیں کیا کہ گھبا لیساں۔ توں بندہ ٹھیک کر، 1.5 مݨ کیا، میں 2 مݨ ہݨ اکٹھا کرا کے تیرا توں کٹھے کر کے آ۔ ہاں۔ حالی فی الحال ڳوہیاں دا انتظام کر۔ اچھا۔ جلدی جلدی کر۔ ٹھیک ہے۔ میں انشاءاللہ ایندے اتے ݙینا ہݨے وٹا پڑھ۔ ٹھیک ہے۔ تے منٹ مار کے جناب والا جیڑھی شے ݙسایا ہے، جی ہاں۔ میں ہݨے تیکوں 2 منٹ ݙکھیساں۔ ٹھیک ہے، میں ہݨے ڳیا۔ وٹا۔ اے ہݨے آیا۔ جی، 28 سال عمراں۔ ٹھیک، جی، 28 سال ہے۔ 28 سال۔ وݙا۔